Bonjour les filles, alors Vimjit Combe, une nouvelle vidéo. Donc on va parler de l'huile anti-cellulite toujours. Mais had l'marra, c'est des ingrédients qu'on peut utiliser aussi pour l'huile anti-vergiture. Donc pour les vergitures, on a une femme comme les vergitures qui connaissent par exemple la couleur tahom ou le bêta, c'est ma maïtan haouch, à part peut-être avec le laser. Il faut aller voir un dermato. Bessah, il a canolé la couleur tahom, mazel ha rouge, donc mazel ha mjded. عندهم واحد العام عام ونص يقدروا يتنحوا ماشي يتنحوا كومبليتوم يسيفاس يقدروا ينقصوا شويه مي اذا ولاو بيضاء سا فو دير كو ما يتنحوش كامل سي ترو تار شو ديزولي ا بار peut-être il y aura une autre solution c'est le laser donc je ne sais pas encore aller le laser il faut vraiment demander à un dermatologue peut-être que je vais le faire un jour je vais essayer de me renseigner sur ça. Donc voilà, Lyoum, dites comme une recette qui pourrait peut-être vous aider. C'est juste qu'il faut, il faut avoir des huiles essentielles, c'est très important parce qu'elles ont des vertus cicatrisantes surtout. Donc, des vertus وهذوك الزيوت هذوما الويل دو جوجوبا زيت الجزر زيت على كاروت الويل دو جوجوبا ولا الويل دافوكا هذوما رايحين يرطبوا البشره ويرجع يعطوا لها شغل هيدراتاسيون دونك زين نفهمكم ا ببري كل زيت واش عندها المنافع ديالها دونك الويل دو كاروت دونك الويل دو كاروت زيت الجزر هذه زيت الجزر شفتها في الجزائر بيان سور عندها يماني دونك الي ريش ان فيتامين ا d'ailleurs, elle est connue pour faciliter le bronzage chez les peaux claires. Bien sûr, les gens ont la peau bêta, ils peuvent les bronzer au BH très facilement. Elle augmente la résistance de la peau aux ultraviolets parce que il y a Tahmil Bachara, bien sûr, ou c'est un antiride. Elle revitalise l'épiderme et régénère la peau. Hadia Marofa, elle est très très bien pour la peau. Marofine, d'ailleurs, même qui t'a cliqué, tu rejettes le nadar à la Bachara ou elle unifie le teint. Donc, tu rejettes le Bachara كامل la même couleur surtout d'être au chorbo des jus de carotte c'est très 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 bon pour la peau pour les yeux aussi معروف هذه ملي كنا صغار يقولوها لنا بلي زرديه مليحه للعينين دونك هنا نجوزو الويل دو جوجوبا شي ثاني في عندها يماني توجور في الجزائر خصي يخيروها في قاع تاع الزجاج كما قلت لكم ديجا دونك هذه جوجوبا اويل هذه مليحه لا elle est contre la déshydratation de la peau donc تحمي البشره من الجفاف ما تخليهاش تخرج الماء من لا بو donc elle freine la perte de l'eau même la peau elle est aussi raffermissante donc تشد البشره régulatrice nourrissante مرطبه assouplissante donc ترجعها لا بو تاعكم ليس ou elle est cicatrisante ثاني donc تجفف الجروح ou tenez elle est anti vieillissement donc anti rides donc on l'utilisera même pour le visage elle est très très bien pour le visage elle maintient l'élasticité de la peau c'est très important بهاد الويل هادي تاع الويل انتي سيلوليت لان حابين نشدو فريمون لا بو ونشدو نرجعو للاستيسيتي دونك نجوزو زيت الافوكادو زيت الافوكا هذه الافوكادو بالعربيه هاد الزيت معروفه معروفه لي فيرجيتور Donc cette zit mliha mliha bzaf les vergitures, elle est riche en vitamine A, C, E et aussi en vitamine B, gal et vitamine B fer. Elle est très très bien cette huile déjà pour la peau معروفه, ou معروفه بلي تيزيوها بزاف انتي سيلوليت parce que فعاله جدا. Donc hadia elle est cicatrisante, elle est anti-âge et elle est très recommandée pour les vergitures. Donc vraiment hadia elle لازم تكون وحده من la base تاع les huiles anti-cellulite اللي حنا نستعملوها ولا anti-vergiture دونك هنا ندوزو للزيوت الاساسيه عندي الويل دو سيترون دونك زيت الاساسي للليمون زيت الاساسي اربراتي جو سي با كيفاش نقولو تي تري اويل ان انجلي زيت الاساسي تاع تشينا الحلوه دونك سويت اورنج دونك لا لورانج دوس ان فرونسي وعندكم لو جيرانيوم دو روزا اي اوسي لويل اسانسيال دو كاليبتوس دونك هادوما اللي حنوتيليزيهم في هاد الزيت ديالي Elles sont très importantes parce que كامل عندهم des vertus cicatrisantes, ce qui va nous aider à atténuer هذوك les vergitures نقصوا من من الحده ديالهم يولي بانوا moins قاسحين على هاد les vergitures تاعنا ينقصوا شويه في الحده ديالهم تما ينقصوا شويه دونك زيت القارص معروفه هذه انتي سيلوليت و انتي les varices tenet elle va combattre les varices elle est très connue pour ça et elle est amincissante donc هذه تسي كيفاش كي تكون تيزيوها باغ اكزومبل زيت الليمون باغ اكزومبل تقدروا ديروا زيت القارص اللي تشوها عندها يماني وتخلطوها مع الزيت الاساسي تاع الليمون ديروها في لي كويس تاعكم وتغطيو روحكم كامل افيك دو فيلم اليمونتير وتقعدوا دونك الفا الا دي زيفي امانسيسون دونك فريمون هذه ترققكم
تشينكم معروفه بهذا الشيء. دونك اون بليس الي كونتر لي انفيكسيون دو لا بو. دونك هي تنحي الحب الشباب باغ اكزومبل في الوجه، تنحي الحب في الوجه كامل. زيت الليمون معروفه، وزيت الاساسي يكون توجور افضل لانه زيت الاساسي فيه اكثر اي بلو كونسونطري على الزيت النورمال. زيت النباتي ماشي كونسونطري، هادوما اي سون كونسونطري. سي بور سا كو كي نوتيليزيو زيت النباتي نوتيليزيوه بكميه كبيره، وزيت الاساسي نوتيليزيوه بكميه صغيره يعني بالقطرات فقط، لانه القطرات هادوما ما نسحق باسكو هادوما بزاف مكونسونطريين على هذا الزيت الكبير الزيت. دونك لاربغاتي هادية الي تري بيان كونتر لي بروبليم دو بو، الي سيكاتريزونت، وتقدر تيتيزيوها تاني كي يكون عندكم باغ اكزومبل لي بيكور دو موستيك كي يقرصكم الناموس. تقدر تيتيزيوها هكذا بالقطن صغير ولا بكوتونتيس، تحكموا شويه وتحطوها فوق فوق لا موستيك. اليوم ما عنديش لويل دو لافوند باسكو تالمون كنوتيزيها بزاف كو خلاصت لي، مي نورمالمون ندير لويل دو لافوند اي تري تري امبورطون تري افيكاس. لويل دو لافوند معروفه سي لا نيميرو 1 cicatrisante في les huiles essentielles. En plus elle est très calmante. Donc il faut un massage avec le genre d'huile essentielle, vous allez vous reposer parce que déjà elle a des vertus calmantes, des propriétés calmantes. Donc vraiment tu sens comme bien relax et tout. Donc انا ما دابيا لو كان عندي اليوم l'huile de lavande mais خلاص لي malheureusement donc on va pas l'utiliser. Donc اليوم كنت نشوف الزيت الاورنج، زيت البرتقال الحلو ولا l'orange douce. اليوم راح نوتيليزيها باسكو c'est juste pour activer la circulation sanguine. Et aussi elle a des vertus amincissantes comme le qaras ou mليحه la peau d'orange mليحه mليحه la cellulite tanit. Donc هذه ما عندهاش علاقه مع الليفرجيتور الا ما عندكم سي با غراف، مي لوخرين سي. ولا تقدروا ريمبلاسيو هذا الاورنج هذه بالويل دو لافوند، هي لي توب كما قلت لكم باسكو elles sont cicatrisantes comme je vous ai déjà dit. و مليح بزاف لا جوج. هنا الزيت الاساسي على الكاليبتوس، هذه ثاني مليحه باسكو سي لي سيكاتريزونت aussi، انا دي زيفي سيكاتريزونت اي aussi elle est bien contre les par exemple même في الوجه تقدر تيزيوها اللي عندهم لاكني. هادو ما كامل مليح لاكني، لو جيرانيوم دو روزا ولا الكاليبتوس ولا لو سيترون لاربراتي، هادو معروفين كامل، ولا لافانت aussi معروفين كونتر الحب. اللي عندها الحب في وجهها تقدر تيزيهم باغ اكزومبل تخلطهم مع اون ويل فيجيتال، تاخذ كاش زيت نباتي اللي يكون باغ اكزومبل ويل دامندوس للوجه مليح، ولا ويل دافوكا اوسي مليح للوجه، ولا جوجوبا اويل ثاني مليح للوجه، ولا باغ اكزومبل زيت لسان التور اللي عندهم لي ريد مليح بزاف ثاني للوجه اللي زيت لسان التور. دونك هنايا حنتيزيو هادوما كما قلت لكم. دونك نبداو توت سويت بالوصفه. دونك كي نبدا ندير هاد الزيوت نسي ندير كميات متساويه في الزيت النباتي. دونك نبدا دوكا بالويل دافوكا، نسي ندير كامل نفس الكميه. نجوز زيت جوجوبا، دونك جوجوبا اويل، زيت الجوجوبا نزيد نفس الكميه طبعا، و لويل دو كاروت اللي حتكون حتضيف النضاره في لابو ديالنا مليحه ثاني تمام. كي تشروها ديروها في الصيف كي تبرونزيو اي الفا ابورتي ان بو دو كولور اوسي، وشنو ما تريحش بيان مي elle est très efficace pour la peau. Moi j'adore l'utiliser. Hiya zit el qaras hadou ga ma'roufin. Donc kima rakom tchoufou hay lik zit tay. Donc ma bqa li ghir ndif lhom zayout el asasiya. Zayout el asasiya kima qult lkom parce que hadi zayt nabati l'huile végétale lazem tkoun kamiya kbira lanha machi qasha machi concentré machi murakkaza. Par contre had zayout el asasiya toujours tlqayhom murakkaza. Donc nbda زيت الليمون، زيت القارص، الزيت الاساسي للقارص. نحي هاد اللمبوط هذا باسكو جو بو بيان فيزي بالزيت الاساسي ديالي. دونك لانه عندي 100 مليلتر ابوبري، دونك واش ندير هادو ما بيسك عندي 1 2 3 4 5 ويل اسانسييل، راح ندير 10 قطرات من كل زيت. بسم الله 1 2 3 4 5 6 7 8 9 10. لازم تكونوا حذرين، ما لازمش ديروا اكثر باش ما تحرقوش لابو ديالكم. لازم تكونوا بزاف حذرين مع هاد لي زويل اسانسييل باسكو هما بوفت اتر تري دانجوروز.
يقدروا يكونوا خطيرين للبشره ولا وسورتو اللي عندكم دراري صغار دي بيبي كي ديريها لازم ترقدي ديراكتومون ما ديريهاش قبل ما تعنقي وليدك ولا تبوسيه باسكو يقدر فريمون اي بي افوار دي زالرجي دونك لازم نوضح هذا الامر 1 2 3 4 5 6 7 8 9 10 دونك هنا درت لويل دابغاتي نجوز الويل دو كاليبتوس كما قلت لكم لازم تبالكوا على ولادكم باسكو ماشي ملاح لي زويل اسانسيال لي زونفون ماشي ملاح لي فام انسانت ولا لي يرضعوا 1 2 3 4 5 6 7 8 9 فوالا هادي هي سيتي الويل دو كاليبتوس هادي تريح بزاف بيان وهادي اللي حتمد لك الريحه الشابه للويل ديالك اون بليس الفا Vous reposez. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Adi l'huile de géranium. Adi matrech bzef bien. J'aime pas son odeur. Mais elle est très efficace contre les rides. Contre... Elle apporte un lift à la peau. Elle est très très bien. Et aussi, elle est cicatrisante. L'akhra kame, c'est l'huile d'orange. Donc, au même temps, trih nashuya. 1, 2, 3, 4, 5, 6. هادي اون ميم طون تريح تعطينا شويه الريحه شابه لا بريباراسيون وزيد بزياده ترجع لنا اكتيفي لا سيركيلاسيون في لا بو ديالنا نخلطوها هكذا مليح باش يتخلطوا كامل لي زويل مع لويل فيجيتال كاع لي زويل انصامبل يتخلطوا نخلوها تريح شويه ما بيد ابري اون بو ليتيليزي توت سويت دونك فوالا Donc, il m'a dit comme cette zeit hadia, c'est une huile anticellulite très très efficace. Moi, j'adore l'utiliser. Hein, tu l'as vu le فرق في بعد ايام 10 ايام هذا تلاحظوا الفرق. ولكن هذه لازم تكونوا حذرين في الاستعمال ديالها لانه تقدر تكون vraiment très dangereuse pour les enfants. Donc, بالكوا على الاطفال ديالكم يمسوها وبالكوا ثاني les femmes enceintes, يعني الحوامل هي Elle est interdite les hawamel, donc mais qu'adorent utiliser les hawamel, elle est très dangereuse. Donc les femmes enceintes, les femmes yardro, les femmes qui allaitent, elles peuvent pas utiliser cette huile, c'est très dangereux pour le bébé aussi. Donc voilà les filles, j'espère que vous avez bien compris la recette. Je vous donne rendez-vous très bientôt avec une nouvelle recette beauté ou la fashion ou la, je sais pas, ce que sera la prochaine vidéo. Je vous embrasse très très fort et je vous dis à très très bientôt.